Bonjour mes amis, salam alaikum. Je vous invite à vous abonner à ma chaîne YouTube Salah Salaba. Donc, afin de suivre des informations intéressantes, pertinentes et surtout critiques. Merci beaucoup. Bonsoir mes amis, salam alaikum. Donc nous sommes le 6 janvier 2022 et je vais vous faire une vidéo sur les escrocs et النصابين. Donc كاين واحد البروفيرب اللي ايلوكو يقول وسامبل معروف مع عند الشعب الجزائري كاع يعرفوه: le malheur des uns fait le bonheur des autres. Donc le malheur des uns fait le bonheur des autres. Et l'histoire اللي غنهضر لكم عليها هذه هي: كاينه ناس راهم في الحبس اللي يعيطولها الشعب الجزائري يعيطولها العصابه. Donc l'Aïsaba est composée de corrompus et de corrupteurs. Quels sont les corrupteurs? C'est les hommes d'affaires. Et les corrompus, c'est les commis de l'État. وراهم في الحبس وراهم يشرعوا كل واحد عنده 5 à 7 3 à 5 voire 6 affaires. C'est une très importante affaire de corruption اللي صارت في الجزائر. في الجزائر pendant 20 ans ولا 25 ans نهضروا وين تحلت الشكاره تاع لا corruption. Et l'opération main propre qui a été menée, comme dans une de mes vidéos, c'est l'une des plus grandes opérations en Afrique et dans le monde arabe. Et elle peut même être comparée à certaines opérations main propre صاروا à l'étranger, l'Amérique du Sud et puis l'Italie. Et donc il y a un travail vraiment gigantesque qui a été fait par les services de sécurité et la justice, et dans des conditions difficiles, dans des conditions très difficiles. Parce que les gigolos, les mahkoumines في الحبس, c'est pas des poissons à n'importe quel poisson, c'est des poissons au long dents, des requins. Donc les services de sécurité, les enquêteurs et la justice font l'objet de pressions diverses, souterraines, insidieuses, militaires. Donc malgré tout, malgré le Covid, la justice a mené à bien le jugement dans l'Aïsaba. Ou en place, ils sont en train de purger leur peine. Et quand je dis le malheur des uns fait le bonheur des autres, il y a des gens, l'affaire elle fait leur bonheur. نهضروا على واحد على بالقصديرة à partir de Londres. Donc, à partir de Londres, ils mènent des appels, ils lancent des appels. On a déjà 2 vidéos à la dialogue. Ils lancent des appels vers l'opinion publique et vers même les dirigeants, les décideurs du Bled. Et je vais vous laisser l'écouter. Ou ça c'est مليح ونعاود نولي لكم نسمعوا مليح واش يقول هذا النصاب. allez السلام عليكم ما تنسوا. طبعا اسعدني ابهجني وخلاني يعني كما يقول لك نضحك من قلبي صح يعني فرحا، وهو براءة وزير الاقتصاد وزير الصناعة السابق أو الأسبق المستشار في رئاسة الجمهورية سابقا
يوسفي. لماذا؟ لأنني كنت متأكد 2000% أنه يوسفي كرجل دولة نظيف بريء. أنا أقول بريء من تهمة الفساد. نعم ممكن يتحمل مسؤولية، لا أقول خطأ، لكن تنفيذ أوامر، وهذا الموضوع ما يتحسبش عليه. وأنا قلت حتى لا أقول كل، أقول على الأقل 90% من الذين سجنوا خلال فترة 2019 90% كلهم أبرياء. يبقوا 10% اللي ممكن بالفعل متهمين لكن لا يستحقون السجن. حتى وكانوا متهمين نعم، لكن لا يستحقون السجن. أنا ضد سجن رجال أعمال، لأنه السجن إعادة تربية. نسجنوا الناس اللي تاجروا في المخدرات، الناس اللي يقتلوا، الناس اللي ناقصين تربية نعاودوا نربوهم، لأنه اسمه مراكز إعادة تربية. هذا. Donc, vous avez entendu, ou les gens intelligents, ou les arfous, ou les fermos, وش راهو يدير هذا؟ انفاقوا باللي il est en train de travailler pour le compte de la عصابة. il est en train يخدم باسكو الناس يروحوا ليه، لا فامي تاع اللي راهو في الحبس، لي باترون، نهضر على لي باترون، certains dirigeants, certains ex commis de l'État يروحوا يتجاروا ليه ويقول له il faut dire une opération هكا pour l'opinion publique, l'opinion internationale et tout. وقول باللي واش هادو الناس s'ils font l'objet de règlement de compte. هادو اللي راهم في الحبس 95% de ces gens n'ont rien fait. اسمه يا سيدي، اسمه خبيث كيما هذا. نو شريات سي وسيدي بوعزة هو اللي كان يدير الناس يتليفونيو له، هو يطلع في الناس، ومن بعد يزيد يكشف روحو باسكو en fait bon il est intelligent mais en fait puisque بدا الدراهم il est obligé de dire les choses هادو، il est obligé باسكو الناس اللي خلصوه راهم يقولوا له لازم تهدر هكا، هدر عليهم قال ما دار والو وخليوكم بالحبس. هاو سمعتوا كان يقول؟ ولا هو لو ليجيسلاتور اون الجيري، هو ولا ما نسى شكون. واش ندير بهم في الحبس هنا؟ يخرجوا فو لي ليبيري، يفو لي الدراهم يرجع ونديروا له الامام ويخرج ويريح في الدار. مي هو هذاك لو نيفو اللي عنده سي بلاغور بصح ما يعرفش القوانين. personne ne peut faire واش راهو حاب هو. c'est-à-dire le président de la République lui-même Tebboune avec tous les pouvoirs اللي عنده il n'a pas le droit de prendre une décision كيما هذه. قال اسمعوا هاي النيغوسيون عيط لهم نهضروا معاهم يرجعوا الدراهم ونطلبهم. il n'a pas le droit. Ce sont des condamnés, ils sont condamnés. وكاين certains les condamnations تاعهم ne sont pas définitives. ils ont fait appel كاين الناس devant كاين اللي راحوا la Cour suprême, كاين اللي راحوا le Conseil d'État. Tebboune lui-même en tant que président de la République il n'a pas le droit de prendre une telle décision. Et s'il veut la prendre, il peut décider de la prendre. Il faut tout un micmac. Soit c'est un référendum, le Chab Jazairi, il dit un référendum, le Chab Jazairi répond à une ou deux questions. Voilà, c'est les deux chambres réunies, l'APN et le Sénat, où ils poseront la question. Voilà le deal اللي راح مع العصابة. Donc, ils expliquent dans un document, s'il est voté pour la PM et le Sénat, il est effectif. Mais qui va prendre la décision
de prendre l'initiative. Président Tebboune. Président Tebboune, les ennemis de l'Algérie mangent targuino pour ses positions. Et c'est de dire له مشكل. يقول له فوالا وتفاهم معاهم يرجعوا غير 50% اللي كاس دو ليطا وال 50% اما عطاهم التبون على l'étranger على بيها طلقهم. Et le président Tebboune, ce n'est pas un type qui réfléchit pas. C'est un type qui connaît la gestion, il connaît. Donc, نوليو النقص ديالها باش تشوفوا كيفاش يتلاعبوا بالمشاكل تاع الجزائر ويتلاعبوا بالمالور دي زان. وهذا راهم في الحبس يسون نايف ولقاو الدراهم كي لو غابارتيان با دراهم داوهم تلعبوا عليهم الدراهم تاع الجزائر يمدوا النقص ديالها يمدوا نابورت كي وين يلقاو يمدوا يشوفوا هكا وين يلقاو كيما نقولوا لو سالو يكراش pourvu يخرجوا. Parce qu'en fait, c'est les corrupteurs et les corrompus. Ce sont tous des gens bien d'un certain niveau, surtout les commis de l'État, Gakarin, ou Yahya, Seller, Yousfi, وخارجين كاع من لو قابيل. والآخرين هذوك les corrupteurs الدواب مش عارف كاش داروا الدراهم من بكري. واحد كان يبيع الدلاع، الاخر كان يخدم الكودرو، عنده برويقه ومن بعد ولا ملياردير. تحكوا هذاك يحكيوا عليه ولاد بلادو دو كوتي دبيره il n'était rien du tout. Un vendeur de légumes et de fruits ويبيع الدلاع ويبيع والو حتى ولا un mania de l'industrie automobile. Donc ils sont الدراهم سي با à eux دراهم مخبيينهم دونك يمدوه. وبالصديرة دونك بالصديرة il a tiré هو سي با لوي هدر على بزاف الناس اللي حاصلين. ما ننساوش واش قال على طليبة نهار طليبة ياك لا ديفوندو ديفوند طليبة contre le montage de l'affaire. ديفوند خالد النزار، ديفوند واش موالف تاع لا سويس هذاك اللي يسكر واحد زي الطفله هكا. ديفوند وين qu'est-ce que vous pensez que Naqzira il vit avec l'argent تاع اليوتيوب؟ واش من خدمه عنده؟ واش يخدم؟ اليوتيوب il va lui ramener tout l'argent اللي غادي يحوس. أنا رحت ليكوس، أنا رحت منا، أنا رحت اون فاكونس، أنا رحت منا. سي با لارجون تاع العصابة هذا. والعصابة لا فامي تاعهم ils sont à l'étranger. La majorité sont à l'étranger. كيما لا سور تاع اللي تحكوت سي تال كي ديتيان كاع لا فورتون راهي في لا سويس ايوا عندها دراهم الدور اللي يجي نابورت كان يسكر ويجي يقول لها انايا جو بو تيغي votre famille, vos frères من الحبس تبدلوا الدور parce qu'ils ont de l'argent. Donc شفتوا كيفاش comment لقاو هاد لي ريزو سوسيو هم يديروا بهم دي مارشانداج. ما نهضروش كونتر l'Algérie ولا l'Algérie elle est forte ou l'Algérie, la justice algérienne, ou le président Tebboune, il sait ce qu'il fait, وهذا ça ne marchera jamais. هذه يطلقهم ما كانش منها. العدالة حكمت، لي طراس حكمت، يقعدوا في الحبس حتى نهار يبيجيو لي بان تاعهم. هذه سي امبوسيبل l'Algérie ديرها. مي هو كاين واحد اخرين يبخل دو لارجون يبار ويقولوا انا هدرت انا جي لونسي الميساج. Zido, vous savez que avant le procès à Yousfi, l'ancien ministre de l'Industrie, attends le قصدير هذا
وقال il a parlé وقال باللي il a parlé وقال هضر على يوسفي دار عليه فيديو وقال il n'a rien fait وانا كنت ان اونورابل ما دار والو وما دار يا اخي مد الماغريمون الواحد باش يخدم واش دار ما n'a rien fait ou je demande au juge هكا لا فيديو اللي دارها قبل لو جوجمون ونطلب لي جوج يخافوا ربي ويطلبوه ما دار والو ستة كومباتريوت اي vous avez vu la vidéo كيفاش قال لك راني فرحان يوسفي خرج ou pour lui il a défendu Yousfi dans une vidéo précédente avant le jugement ودكا الناس اللي عطاو له الدراهم من لافامي تاع يوسفي يقول لهم انا جي جوي مون رول وهكا هذه خدمته هذه واش يدير جو دي با انا بلي لي جوج راهم يتبعوا فيه ها heureusement je dis pas ça mais نهضروا على comment il est en train d'escroquer la famille تاع العصابه كما قال لك اللي جابوه رجليه المطرق ليه براسهم ils ont de l'argent ils donnent oh واو il fait son business mais باش برك ننبه الناس باللي تشوفوا كومون يعني الناس كيفاش يديروا الدراهم على جال ظهر لو مالور تاع دي زالجيريان n'empêche que هذا اللي راهم في الحبس لي كومي دو ليتا ما نهضرش انا على هذوك الرهط الليله لي باترون non هذوك سي دي كوربتور ويستاهلوا الحبس et انا je considère les peines اللي عطاوهم ne sont pas à la hauteur du préjudice parce que c'est eux les corrupteurs au moins ils ont corrompu ou les commis de l'État هذوك le premier ministre ou les directeurs généraux les wali et tout هم ما كانوش ويستاهلوا باسكو ما كانوش رجال سيتي حاشاكم رخاص الحاسين يخافوا من بوتفليقه ويخافوا من سعيد بوتفليقه كيفاه يعطيهم ان اوردر سعيد بوتفليقه يمدوا الطابل هذا ويمدوا الديبريل هذا ويمدوا الاخر مي مقالين هذو يقول له سي محمد سي vous voulez que je lui donne donnez-moi un écrit donc هذو اللي راهم في الحبس اللي كومي دو ليطا هم يستاهلوا كاع مي سا ريست دي زالجيريان برك اللحس والشتاء اللي دارت له هكا اي يدوا بي الشتاء بون الشتاء ولا ليجونس le nabo تاع بوتفليقه افي كو ولاو يمدوا برك ويديروا بصح واش داروا كاع او باساج زادوا ما همهموا puisque y a des preuves d'enrichissement تاع سلال تاع يحيى تاع les wali les ex-ministres y a des preuves comment سلال il achète à sa fille un appartement sur les Champs-Élysées 800 000 euros ومن بعد يهضر يقول لك non c'est son mari alors que son mari c'est un Libanais de parents très modestes un étudiant يقرا في Paris au contraire هو اللي كان عايش على ظهر بنت سلال ويقول لك non c'est son mari qui a acheté يزيد يحل فمه يحيى كيف il n'était pas Yahya comme premier ministre c'est un très bon ingénieur c'est un très bon gestionnaire mais شوفوا كيفاش كي شاف البريزيدون وسرد خو البريزيدون يديو il a été tenté قال لك انا pourquoi pas انا جو سين انا ما نديش انا كان ندي هذه نديو كاع il s'est retrouvé comme président il est en prison il est malade est en train de payer et il mérite. Voilà mes chers amis, je crois que c'était l'objet de la vidéo تاعي c'est pour dénoncer les escrocs
كيما باقصديرة، ولي مرسونار الشميت كيما زيطوط، كيما امير دي زاد، كيما عبود هشام، يبيعوا يساتاكا لور بيي بور دو لارجون. لازم الناس تعرفهم، تسمعهم عليهم، اسمعهم، يا با بروبليم. مي باش تعرفوا كيل جور دو تيب هذا الناس هذا. سي بالدارجه نهضروا بالدارجه تاع الدارجه تاعنا. اما مش رجال هادو، اما رخاص مش رجال. ني زيطون، ني امير دي زاد، ني عبدو هشام، ني عبدو سمان، فيهم كاع هذا الربعه، فيهم كاع العيوب، فيهم العيوب كبار في العائلات نتاعهم، في العائلات. خبينا من لي ماغوي ويهضروا في العائلات نتاعهم، عندهم لو باسي تاعهم خامج، ويهضروا على سيادهم، يهضروا على لي ريسبونسابل الجيريان، يهضروا عليهم. السلام عليكم.